السلام علیکم شرمند چاروکاں، ہر کجا سلامت باتیں۔ مرچی 23 اگست ایں، 2024 سال ایں و مرچی جمعہ روچ ایں۔ و اے منی چک ماہین ایں، ماہین انگو چر۔ ماہین کہ استیں مرچی اسکول ءِ اولی روچ ایں۔ ما روگا ماہین ءَ اسکول ءَ داخل کناں۔ مئے نیمگا کہ استیں پرائیویٹ اسکول استیں، رژن اسکول کہ باز جوانیں، اودا شریں رنگے گونڈو وانینگ باں۔ اے ماہینی بیگ ایں۔ مرچی ماہینی اولی روچ، ماہین انگو بچار سرچی جہلیں وانگ روگا ایں۔ ہاں؟ مرچی ماہینی اولی روچ ایں، ما رواں داخلے کناں و دیمترا شمارا پیش داراں گوں۔ ماہین وتی بیگ ءَ بزور باریں، بزور بندے کن۔ تو وانے چی بے؟ ڈاکٹرے؟ واہ بھئی، ماہین وانی ڈاکٹرے بلائیں بی۔ پدا ماہینی اسپتال بیا چوک موقع علاج کنے۔ ٹھیک جو ماہین، بڈ کن۔ بیگا بڈ کن، ماہین اولی روچ اسکول روگا ایں۔ براں اسکول داخلے کناں۔ واہ ماہین پادا، پادا روان۔ ماہین ما برگا اسکول ءَ، اے واجہ ادا گاڑی ءَ آک مان کنگا ایں۔ ہاں داؤد، تو گاڑی ءَ آک مان کنگا ئے؟ واہ، اڑے ماہین اسکول ءَ روگا ایں۔ تو نہ روئے گوں اسکول ءَ؟ ہاں؟ چیا؟ ماہین وانی بلائیں ڈاکٹرے بی، تو نہ وانے؟ ایشی اچھا۔ ما ہمیشہ وتی موٹر سائیکل کشتا، نوں ماہین ہم سوار کتا، نوں ماہین براں اسکول ءِ نیمگا۔ داؤد گریوگا، داؤد شما کائیں گوں، داؤد من نہ براں گوں۔ راج وانندہ گلیں تو اوست و ارمانے منی۔ پل باندات چراگے دیدگ و جانے منی۔ علم رژنا گوں بدرپشاں تئی ہمک نیما چراگ۔ تو چو بولانا مزن پہرے مزن شانے منی۔ اے واجہ رژن اسکول ءِ کہ استیں آفس ءِ دیم ءَ۔ ادا کہ استیں بازیں جوانیں وڑی ءَ کہ استیں خوبصورت بنائینتا ادا۔ او اے آفس ایں رژن اسکول ءِ۔ اے بھئی سرفراز بلوچ ایں، ادا چائے بنائینگا ایں۔ او ادا کہ استیں مارا چائے وارینی۔ علم ذاتیں، علم رژنی، علم زیب و زینتیں۔ علم پائیں کازماسا چیر زانت و قدرتیں۔ علم چہ قارون گنجاں دو دست دیما تریں۔ علم چہ اے گلزمین گنجاں ٹوئے دولتیں۔ پت و پہریں پت و شانیں، علم و زانت تئی ما زمانیں۔ پت و پہریں پت۔ ما ادا اتکگاں اے بابو ءِ آفس ایں، رژن اسکول ءِ۔ ادا پورا اسٹاف نشتہ وتی کاراں کنگا ایں۔ اے سر مراد جان ایں و شاہ جان ایں، آ صدام صاحب ایں و باقی ماہین ہمشہ مرچی ما داخل کتا۔ علم و زانتا گوں تو ڈیہے بیرکا بڈا بکاں۔ راج باندات گما جان رگو اڈا بکاں۔ آجوئی وش دلیں سوبا چو روچا۔ ما ہمشہ ماہین مرچی رژن اسکول ءَ داخل کو۔ نوں ما روگا ہاں لوگ ءِ نیمگا، ما کسے کتاب زرتگا ماہینی۔ ویڈیو بچارے، کستیں مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، ہر کجا سلامت باتے۔ شے اسکول ءَ چھٹی کتا پیداکیں، اے لوگ ءِ دپ پچ کنگا ایں ادا۔ بارے کہتے۔ ہاں ماہین، حالا بدے۔ چہ اسکول اتکے؟ چون بوتا اسکول؟ بارے، بارے منند ادا۔ ادا منند۔ اسکول چون بوتا؟ وش بوتا؟ ہاں؟ واہ بھائی واہ۔ ہاں داؤد۔ ہاں۔ اسکول چون بوتا؟ وش بوتا؟ میڈم وانتا؟ ہاں؟ چے گوشتا باندا کتاب بیار گوں؟ ہاں؟ چوش نگو؟ آپ ماپ وارتا؟ چیز گتا وارتا؟ واہ بھائی، ہاں داؤد، ترا نوں بیگ بڈائیں، تو وانگ روے؟ ہاں؟ ہاں؟ ہاں، ما تو نہ گوتگ آپ ورگا ئے۔ ہاں، ترا بیگ بڈائیں۔ وانگ روے؟ ماہین میڈم ءَ ہوم ورک داتا۔ ماہین جنگا ٹرائی۔ ہاں ماہین؟ ٹرائی ئے؟ نہ بوگا ئیں؟ ہاں؟ مان باز ٹرائی جنگا، بلے ماہین گنا نہ بوگا ئیں۔ ماہین کوشش بکن بی۔ آؤ۔ آؤ۔ بلے دبچا۔ آؤ، کوشش بکن بلک بی۔ اے چی ہیں مائن؟ اے۔ ماشاءاللہ تو وانگ زانے وہ۔ واہ، لکھاں کا، لکھاں کا، ہمت کا، ہمت کا۔ تو ڈاکٹر بنگی ہیں۔ راج وانندہ گلیں تو اوست و ارمانے منی۔ پل بانداتے چراگے دیدگ و جانے منی۔ علم رژنا گوں بدرپشاں تئی ہمک نیما چراگ۔ تو چو بولانا مزن پہرے مزن شانے منی۔